با الف زبر با، با و پیش بو، با یا زیر بی، بابو بی. تا الف زبر تا، تا و پیش تو، تا یا زیر تی، تا تو تی. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آن لائن قرآن ٹیچر چینل پر آپ کو خوش آمدید کہتا ہوں۔ آج کی اس ویڈیو میں ہم انشاءاللہ نورانی قاعدے کا لیسن نمبر 8 پڑھیں گے، تو آپ نے میرے ساتھ ساتھ اس لیسن کو ریوائز کرنا ہے۔ امید ہے کہ اس ویڈیو کے بعد آپ کو یہ لیسن اچھے سے آ جائے گا۔ تو سٹارٹ کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ با الف زبر با، با و پیش بو، با یا زیر بی، بابو بی. تا الف زبر تا، تا و پیش تو، تا یا زیر تی، تا تو تی. ثا الف زبر ثا، ثا و پیش ثو، ثا یا زیر ثی، ثا ثو ثی. حا الف زبر حا، حا و پیش حو، حا یا زیر حی، حا حو حی. خا الف زبر خا، خا و پیش خو، خا یا زیر خی، خا خو خی. را الف زبر را، را و پیش رو، را یا زیر ری، را رو ری. زا الف زبر زا، زا و پیش زو، زا یا زیر زی، زا زو زی. طا الف زبر طا، طا و پیش طو، طا یا زیر طی، طا طو طی. ظا الف زبر ظا، ظا و پیش ظو، ظا یا زیر ظی، ظا ظو ظی. فا الف زبر فا، فا و پیش فو، فا یا زیر فی، فا فو فی. ها الف زبر ها، ها و پیش هو، ها یا زیر هی، ها هو هی. یا الف زبر یا، یا و پیش یو، یا یا زیر یی، یا یو یی. همزه الف زبر آ، همزه و پیش او، همزه یا زیر ای، آ او ای. جیم الف زبر جا، جیم و پیش جو، جیم یا زیر جی، جا جو جی. دال الف زبر دال، دال و پیش دو، دال یا زیر دی، دا دو دی. ذال الف زبر ذا، ذال و پیش ذو، ذال یا زیر ذی، ذا ذو ذی. سین الف زبر سا، سین و پیش سو، سین یا زیر سی، سا سو سی. شین الف زبر شا، شین و پیش شو، شین یا زیر شی، شا شو شی. صاد الف زبر صام، صاد و پیش صو، صاد یا زیر صی، صا صو صی. ضاد الف زبر ضام، ضاد و پیش ضو، ضاد یا زیر ضی، ضا ضو ضی. عين ألف زبر عام، عين وبيش عو، عين يا زير عي، عا عو عي.
غين ألف زبر غا غين پیش غو غين يا زير غي غاغوغي قاف ألف زبر قام قاف پیش قو قاف يا زير قي قاقوقي كاب ألف زبر كام كاب پیش کو كاب يا زير كي كاكوكي لام ألف زبر لام لام پیش لو لام يا زير لي لا لولي ميم ألف زبر ما ميم پیش مو ميم يا زير مي مامومي نون ألف زبر نام نون پیش نو نون يا زير ني نانوني واو ألف زبر وا واو پیش وو واو يا زير وي واووي تا واو زبر تاو تا يا زبر تي تو تي ثا واو زبر ثو ثا يا زبر ثي ثو ثي دالو زبر دو دال يا زبر دي دو دي ذالو زبر ذو ذال يا زبر ذي ذو ذي راو زبر غو را يا زبر ري رو ري زو زبر زو زي زبر زي زو زي سينو زبر سو سين يا زبر سي سو سي شينو زبر شو شين يا زبر شي شو شي صوتو زبر صو صوت يا زبر صي صو صي ضاتو زبر ضو ضات يا زبر ضي ضو ضي طاو زبر طو طا يا زبر طي طو طي ضو زبر ضو ضو يا زبر ضي ضو ضي لامو زبر لو لام يا زبر لي لو لي نونو زبر نو نون يا زبر ني نو ني همزة واو زبر أو همزة يا زبر أي أو أي لامو زبر باو زبر باو با يا زبر بي باو بي جيمو زبر جو جيم يا زبر جي جو جي حاو زبر أو حيا زبر أي حو حي خاو زبر خو خايا زبر خي خو خي عينو زبر عو عين يا زبر عي عو عي غينو زبر غو غين يا زبر غي غو غي فا واو زبر فو فا يا زبر في فو في قافو زبر قو قاف يا زبر قي قو قي كابو زبر كو كاب يا زبر كي كو كي ميم واو زبر مو ميم يا زبر مي مو مي واو زبر واو واو يا زبر وي واو وي هاو زبر غو هايا زبر غي هاو غي ياو زبر يو या زبر यई यऊ यई। अगर इस वीडियो में आपको कोई लफ्ज़ समझ नहीं आ जाए तो डिस्क्रिप्शन में दी गई नंबर पर आप हमसे रब्ता कर सकते हैं और ऑनलाइन कुरान करीम पढ़ने के हवाले से भी आप हमसे रब्ता कर सकते हैं। अल्लाह हाफिज़। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।